Moroccan Vipers, bonjour. Rabarba. Techniquement, c'est un bonjour. Rabarba, c'est pas. Attache. Hello, Kent. Twisted message. Hi there, homies. Robert, qui je peux aller chez lui? Bref, dozo. Yuma review. Yeah, un petit truc. High end. هذا غادي يبقى يحك على اللحيه. اللهم غادي ندوزو لهنايا واخا يبقى بير ليكم. الا بقى كيحك على اللحيه غادي يدير الصداع. اللهم تما. سي ان مود اللي كيجي في هاد لي بتيت بواط. اويل سي. اويل سي كتعرفو تقدروا ما تكونوش كتعرفوها بزاف ولكن ديروا في بالكم كل ما كانتش اويل سي كل ما كانش الموديل ستراتوم كل ما كانش مينيكين ستراتوم سكيفي شتي هذاك الفوق ديالها كيفاش كيمشي سي ستراتوم هي الاولى اللي دارت من بعد ولات في المينيكين المينيكين الاولى المينيكين في 2 او كولوسال كلهم خداو يزون كوبيي هذاك الديزاين اليوم جو بونس 212 هي لور دوزيام سكونك لور بروميير سكونك سيتي ريفولفر ماشي هاد ريفولفر هادي ريفولفر 2 ريفولفر اللي مفرد كباقا الفوق سكونك ميكا سكي هي دو بلي سامبل اي با سي سامبل كو سا دابا تشوفو معايا في الابي كروسي غادي نفرتكوها كاملة غادي نيتوايها قدامكم وتشوفوا لانجينيوري déjà filmé à Piclosis ce qui fait déjà le prix c'est $295 d'abord sur Stratum Store déjà 276,18 pour les 8 jours prochains je vais dire un de Vap Store Les Stratum AK-47, baqin dirin 550. Stratum Velvet ktchbel minikin. Enfin, le minikin est il ktchbel, baqin dirin 520€. Aha! Tung. Red le flacon. Hada. Le BFX OLC Cap. Fait le connecteur. 16,50€. Ah, il se gêne pas. Donc, c'est la review de Stratum 212 par OLC. La Stratum 212 par OLC. J'ai fait une boîte. Ah, d'accord. Une boîte un peu rigide. J'ai la Stratum 212 avec un flacon BFX, la nouvelle génération des flacons avec une pièce alfort, les propriétaires. C'est des isolateurs de 510 et un chauffon bête qui j'ai 3.0 ou 3.2. معهم ان جوان دونك هادشي اللي كيجي لو فلاكون داير بحال هكا سي ان فلاكون بي اف اكس مي فيه هاد الميكانيزم لي بروبريتير مع ستراتوم نورمالمون وي وي اه نو سي لا ميم شوز Ciao, c'est le même truc. Les flacons BFX, normalement, qui sont celui du métal, le tuyau charge. C'est une connexion directe. Alors, les dimensions. Alors, la box déjà, comme ça, on va en délire. Tube.
en laitant, les parties l'autre c'est de l'acier. On va regarder le donc elle fait 115 grammes d'élan qui fait mettre les tubes en laitant. Les autres pièces sont stainless steel. Le flacon qui a 8,5 ml de liquide. Que 18,650 uniquement. Positif le tête. Elle fait 74 mm, 45 à la 24, mais que tu as le 22. Elle est le plateau Harbert. كاين واحد كيتسميو الكاتش كاب، داك الكاتش كاب ما كيديروش على ود والو حيت كيبقى حتى الا كان شي ليكيد خارج شي حاجه كيبقى هنا، مي لي فيت اونيكمون بور 22. نورمالمون كون ما كانش هاد الكاتش كاب غتحط فوق منها 24. بلا ما نبقاو نطولو با اون فالا ديمونتي كومبليتمون. اميكا خاصو هو اللي بدا لونتروتيان، هادي خاصها لونتروتيان. دونك هاد لي باغ لي ما كنحملش ولكن في الهاينت خاصك تولف عليهم. هاد لي بوطو كاب ديال لي باتري فيلتاج زوين. لي فيس اي ما خاصني نضيع حتى وحده سينو شوي دون لا ميردا. J'ai jamais démonté une stratum. La première fois, mais comment? Hop là. Donc, dit la plaque 510, je dois de vis. Et il y a un jardin Hida. On a un tafal plateau. Hida, je suis en division, je suis en bras de compte. بحال هكا ما نضيع حتى بياس. هنايا عندي جو بونس كو سي دو ليتون. هذا هو ليكيد ديال النيجاتيف. هذا هو الكور نيجاتيف. كنجبدو شويه جو فورس با حيت كيبان ليا غير سي اون لاميل. اه مي سي هاش سي اسي ريجيد ها ماشي رطيطب. دونك كاين شوية الليكيد هنايا و هذا كيبان ليا غادي غير يهبط با بون نمشي لتوب. دونك عندي واحد جوج ديال لي فيس هنايا لا كورس ديالهم صغيرة. وفيس واحد اخر هنا هذا هو اللي شاد التوب. هاد لي دو فيس هما اللي شادين ليا التوب اللي كيهز ليا لا باتري. شوفي لا طاحو الاولى فريمون خاصك تحضي مع هادو. حيت لي دو فيس وكنجبد لو توب هذا ما كيبانش ليا سي دو لي طون نورمال. Je pense qu'il est plaqué ou la traité. L'étang normal est déjà oxydé ou alors c'est du vrai l'étang brasse. Ou alors. Mais déjà qu'il y a un logo du stratum bien. Ça se voit qu'il n'a pas été nettoyé depuis longtemps. Bon. Et qui fait chez Horjminenayo. Voilà. Donc, c'est le mécanisme qui est fait la bouteille. Il y a un joint là, on a tenu un Zeid. Ou 510.
فوالا كيخرج من هنايا. دونك هادو اللي عطيني الاخرين كتبدلهم على حسب لا هوتور اللي بغيتي يكون. جوبونس كيقولوا 3 هنايا 3 2 يمكن في هاد الطول. يا سي ان جوان سي ان سيليكون ولا سي سي دو كاوتشو دونك سي مو. Oh merde. Indien ressort. Focus. Focus. Voilà le ressort. Voilà le bouton. Alors le bouton absorbe cuivre beryllium. Donc c'est ce qui délie le contact. Il l'a fait معايا. هما كيقولوا سيلف كلينين. نورمالمون سيغ ميكا فاش لي كونتاكت كيتلاقاو كيديرو ليه لي زارك. كيبان لك شي ارك؟ انا ما كيبانوش ليا لي زارك. ما كيبانش ليا لي زارك. دونك هذا هو البلو بوزيتيف اللي كيجي اون كونتاكت مع البلو بوزيتيف ديال لاطو ديالنا. وهذا الغصور شوية قاسح ماشي رطيطه. دونك اللي غادي ندير هو لا بوكس لو كور كامل غادي نغسلو بالماء في الفروتي بيان نيتوايي وغادي نرجعو. فاش نرجعو غادي نرجعو في النيتواياج بالميغور نيتواييو هادشي كامل. La boxe tresslet. Alors, pour que j'explique, c'est un bloc du plastique, un Mac qui coûte un peu plus cher. C'est un bloc, mais si c'est de l'impression 3D, c'est pas du plastique injecté. Qui fait que je fais des boxes chinoises. Donc, c'est des machines, je pense, CNC, ou même qui sont programmées par un ordinateur. دونك هنا فين كيتحط عندنا لا بلاك 510 عاد جايه حفره ديال ليزولاتور داك الكبير الكحل باش يهبط بلو بوزيتيف هنايا عاوتاني ان غون ترو توت اي تاروندي باش يكون لو بوتون محفور لو تيوب ديال ليكيد لو تيوب الاخر وكلشي اروندي حتى من الداخل. هنا شويه صافا كتحس بيه شويه ماضي ولكن هنا فين تكون ليوتيليزاسيون ديالك توت اي تاروندي. Tout est ergonomique. D'ailleurs, c'est une box très compacte. Quand il y a une box que j'ai un peu plus compacte, il y a la Revolver, c'est la version 2. Donc, voilà. À peu près la même hauteur, elle a des features. Mais. Voilà. Il y en a que tu peux chercher. تاهي ديال او اس اي و تاهي غادا تجي لا ريفيو ديالها. جيم بيان هاد ديزاين اللي فيها هنايا كون كانت غير عادية تكون صابونة كتزلق. هاد الكونتاكت ديال البيريليوم ديجا دو ان سا سوكسيد با كيف ما شفنا اي دو دو لا كونديكتيفيتي ديالو سا تاب فور. دونك لا بوكس واخا كانت شحال هادي ما تنيطوايات كنبقى كنفابي نفابي نفابي وملي كنجي كنحط لاباتري كنلقى فيها 4.02. ما لوتونومي ديال لاباتري هنايا كطول. علاش؟ باسكو سي ان ميكا كي يوتيليز بيان لاباتري كيضيعش مكاينش بزاف ديال الفولت دروب. الي اونيتوا تو سا. لي بيس اس اس غادي شي تقاسو بميرور ما كاينلاش. لا فيسري نون بلو. الغوسور نون بلو. دونك غادي نيتواي غير لو سويتش
La plaque d'ion négatif, contact d'ion négatif, et le tube. Hop là, mirror. Ça pue sa race, mais c'est efficace. Oh, chiffonnant. Le tube d'abord il est bien nettoyé. Pour bien comprendre comment le switch qui khdem, donc le tube ouais non, le tube qui connaît là, le bouton qui وصل حتى le tube, c'est transcendant chez Kamel qui وصل حتى le tube. Le tube fait de la fente. Mais de l'ouage, je vais aller au tour. De la fente, en fait, je vais aller au tour. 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 Tu vois ce qui se passe? Je vais aller au tour. Je vais aller au tour. Wesh. Le fait que c'est du cuivre beryllium. Cuivre beryllium que tu as dit comme elle fait la review du pipeline 80 DLC. Tu as le contact de 510 dit le plot positif de 510 c'est du cuivre beryllium. Donc hop, hop. Mais il qui voit que là, voilà, qui dit la même chose. Qui t'aide. Le contact d'elle. Voilà, regardez ça, il y a le contact. Mais il ferme bien le contact de l'homme qui est. Donc je pense, elle a eu le détail de l'ingénierie de l'OLC. Focus, motherfucker! Mais elle a eu de qui.
فوالا ما كيكونش لي زارك بزاف، ما لقيتش لي زارك. ان فيت لا ما تيقتيش قبيله قلت لك الربعه، دابا راني كنفيلمي ال فوالا الربعه الصباح. بون كمل المونتاج ديال لا بوكس، ما عرفتش واش نسبيديها ولا نمشي اون تي توب شويه بشويه. نعم نمشي اون تي توب، هذا طول لا فيديو مي يا با غران موند لي كيشوفهم دونك سافا. انا كيبان ليا كنقول لكم ندير تيتو هنايا، انا كنتعلم معكم هنايا. كيبان ليا غادي نحط لو تيوب هو الاول، نحيد لو تيوب هو الاولاني لي دو بيتيت فيس. Alors le plot positif qui entre en contact avec هذا qui est هنا qui entre en contact pour fermer le circuit. Là, je l'ai nettoyé. Donc je pense que on va mettre le ressort d'Ali. الحفره اللي دايرين ليه هنايا نحط السويتش اللي كيظهر لي، يمكن خاصني نحط هذا هو الاول. جيت لي كليسي هنايا سي سا كوانس جاريت جو بونس كو خاصو يهبط سان فورسي بحال هكا. عاد نحط ليزولاتور فوق منه سي سكي باغي لوجيك، مي سينون ليزولاتور غادي يطيح بوحدو ولا نو غيكون شادو لا بلاك 510. دونك لا بلاك 510 هي اللي غادا تدفع ليا ليزولاتور غادا تطلع. واي سون باري لوجيك. بون انا كنتعلم معاكم في هاد لا فيديو، جو با ان اكسبير جوست ان بتي كوريو. مي قبل ما تحط لا بلاك 510 خاص كونيكتور نيجاتيف، دي زومي بشوية. دونك هنا كاين واحد البيزيلا هنايا، واحد الحبوبة، ديك الحبوبة جو بونس غنديرها لتحت هنايا. سا رونتخ با، سا سا رونتخ، سي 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 سا رونتخ. نحط لا بلاك ديالي شوف سي سالايس وي سا سالين. هاد لي فيس كنحضي معاهم باسكو غادي يتفيساو في لو كور اون دي لغان، دونك منبغيهمش. نو ما يتفيساوش سور لو كور اون دي لغان، طون ميو. لي فيس كي تجي سوف لو كور دي لام غادي غادي دي لام غاديش يطول. دونك فوالا لانجينيوري اونكور اون فوا غادي تجي سوف هاد لا بلاك اون اينوكس ماسيف، هادي هي اللي غادي دير ليا الكونيكسيون ديال جوس ديال القرات الليكيد، فيها شويه ديال الليكيد غادي يمسحها كيف ما شفتو. سي داني سون ريسبونسابل. او بيتان بحال حدايا يوتيوب نسدوه.
كيف ما شفتو واخا حليتها لداخل ما كتعومش في الليكيد. كيفاش نطلع هادي الفوق؟ دير انا جيسي داليني جرب الى وقف راه ساليني ما وقفش كنضرب في الخو هاي كنضرب في الخو كومون اون فا اليني هاد لي ترو Yes, yes, ça a marché. Yes. On m'a fait un peu de temps. Il me suis dit un Alors, d'abord, le vrai test. Il a coché mon tête, on me Ça doit faire. Nova. J'ai le gaz mat. Donc, n'explose pas dans ma gueule, s'il te plaît. Ouais, avec le plot, ouais, avec un chassu comme ça, avec le plot négatif, raw. Avec la lame, elle est douce, mais le fou. Putain, c'est bien fait, le chra. C'est un goût, le chra. 295 euros. D'abord, waouh, d'ailleurs, 296, mais 295. شو كي ولات من هنايا من هيبوليتا هادشي غير بالضو ديال ما عنديش ان فري تيكلير ان فري اكليراج ولا يس دير انا الين ديال اش بيلد كتشوفوا معايا ولا ما كتشوفوش معايا هادي سي 03 اوم واش كتشوفوا معايا لا رياكتيفيتي بوتون دو ميرد انا غنديروا ليه الفلاكون ديال ليكيد اللي ديجا كان عامر je pense que ça fire beaucoup plus rapidement que le heavy heater خدام بها انايا هاد الايام غير نون نيتواي لي تي اسي رياكتيف مي با اوتون كسا بون دونك جو بونس كو وريتكم كلشي جيسبر ندير ان بون ترافاي على فاست فوروردين دونك زعما كندير ماشي مزرب باش ما تطولش هاد لا فيديو اللي مانيفيك اللي جولي فوا نيتوايي تا ولات فريمون كلاكونت هادشي كلو غسلتو بالصابون اوترو هاكا كتفايري ما فوق شوية كيش تعطى ساري يقول با سي بيتان سا سا سي ان بون بتي موتور اتموسفيريك كي لا توربو لا والو كتكسيري ما كيقول لك اوكي اون يفا زيرو لاغ نبداو بلي كوتي نيجاتيف يابا جون اي با
J'en ai pas. À part هذه ما اكتشفنيش مي كتولفها زاد حيت كتاخد غير 22 يا با مال دي ريبر 22 كاين هاد الكازموت نوفا كاين الفليف بور لا بروميير فوا لي غادي نيتوييها واخا تلفت شي شوية تو دو ميم سي اسي سامبل ان دي بلو غران بوان بوزيتيف ديالها هي كنبقى كنفابي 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 لا باتري باقا مزيانة غادا كنحطها في الشارجة كنبقى 4 2 نورمالمون غادي نبقى 3 8 3 9 4 0 2 Point positif. L'autonomie de la batterie, autant que Meka 18650, je trouve que la box, que tu as tenu plus d'autonomie. Volt drop, n'y a pas. Très réactive. Agréable, le toucher. Moi, j'aime pas le plastique, mais. Il y a ce bien d'avoir des bras qui chauffent. Le mode m'a été prêté par Yasben. Qu'est-ce qu'on goulait? Ouais. Presque 300 dollars pour un bout de plastique. Ah, je l'avoue. Je l'avoue. Une fois que 12 berloques, que tu crois que je vais payer, on a de faire le prix. نحط في هذا لو بري سورتو لو لوكس بان اني حيت تو لي كونتاكت اللي كاينين لداخل حيت كاع لي بارتي ميتال و مشيت لافابو حكيتها بشيتها و صابون لا فوتر و بلا بدب دب Un autre point positif, je la trouve sexy. C'est une box sexy, classe. Nova, quand je vais chez Shuya, je vais drip chip. Axion, Axiom, Axiom, Inokin. Mais drip chip Diallo, je n'arrive pas. Je vais faire un Nova PB. J'ai un DNA, je vais la paire Diallo. Je vais chez Shuya. J'ai fumé fougue, le métal niche, qui fout drip chip. Ce qui fait. طلعت لي شوية الصو معاها باش مبقاش نحرق فمي ياس بيل كي فابي بعد دريبر بيس مي انا عندي جوسي هاد لا ريفيو شنو غنبقى نقول لكم مزعود في هاد لا بوكس مزعود في هاد لابوكس بزاف اي او موان شير يا نيكزيست ريان لي بحال هاد لابوكس ما كاين حتى شي بوكس من شينوا لي كي بيرفورم اوسي بيان لي اوسي كومباكت اوسي بيان بونسي في الميكا كنت حتى كتبت ليها شي بوكس اوسي بيان كو سيلا او ال سي ما قالش في الاول او ال سي سي ان مودور روس روسكوف ان اوتر بوان بوزيتيف لو بوتون لا كورس ديالو ما طويلاش بزاف ما قصيراش بزاف سكو فيه واخا تخشي في لابوش ديالك واخا تورك باش تاكسيونيها سكو فيه واخا كنخشيها في لابوش ديالي تاكسيون با توت سول فاسيل ا تروفي سكو فيه كنهز لا بوكس قلب عليه تمتم تريجر لا بوكس دايره كتجي بريز ايكونوميك كطيح هنايا
فايري بهذا كنسكونكي بهذا فايري بهذا كنسكونكي بهذا اي بو لي كوشي سي لا ميم شوز تاك تاك سي ان بوكس امبي ديكستر ديزاين ديالها زويون الجرافيك ديالها لي اكسيلون هاد لا كوموند ديال سي لا ايتي غرافي كيفاش تقطع مانيفيك واش لازير لازير غادي يدوب جو بونس با لازير هادي سي لا ايتي سيزلي le flacon B fixe le connecteur de l'OLC il n'y a pas de fuite allez je vais voir tout chez eux oh dripper fait ce que c'est alors radin dire au fouk maintenant un dripper 22 tchahoua ou la kin machine configurée en squonk il est qu'un flacon ien reçu fuite ولكن هاد ليزولاتور اللي يعني الفوق هنايا خاصو يعمر ليا الليكيد هنايا هذا مسدود ها كيفاش كتجي مع فلي 22 aucune goutte aucune goutte on a là غير شويه ديال الليكيد ديال نورمال اللي كيكون فاش كتحيد الفلاكون اون يوتيليزاسيون نورمال اللي كتمسح دغيا دغيا السيستيم ديال ديال سكونك الي اكسيلون جربوها بهذيك كامونطا شويه هابط اوه Ah là c'est méchant, hein. C'est beaucoup plus méchant d'ailleurs. Là c'est un Fuse Clapton, Nanco Vapes. Ça tape plus fort que les SMPL. Ne sais qu'il faut les SMPL qui drop je. Elle tape plus fort. Alors, je suis un peu que les reviews sont généralement sont positives. C'est normal. Je suis un peu les reviews. Rebonjour. Rebonjour. Je suis bonjour peu plus fort. Je suis un bonjour plus fort. Je suis ميم جوني نهار الحد علاش غونبوجو غوبونجور حيت تو سامبلومون التليفون قطع ما بقاش كيفيلمي وبقيت كندوي بوحدي واحد نص ساعه قدام التليفون ما كيسجل حتى وزه سميتو ما بقاش الميموار في التليفون كان عامر وبقى كيسجل ما كيسجلش وانا كيسحب كيسجل alors le résumé box côté négatif والو كلها بوزيتيف ملي كتحلها ملي كبدا تنيطويها كيبان لك لانجينيوري كيبان لك واحد خونا جلس جبد بلانات ديالو وفكر وخدمها فوالا هاد الا كان بحال هكا كيفاش ما ديش ليا ارك هنايا كيفاش كيفاش اونبواتي داكشي يبقى كومباكت كتحس فوكين روسيان انجينيرين روسيا راه واعره ما تعقلوا الاتحاد السوفيتي C'est beau, c'est compact. Get le heavy hitter,
You don't hit enough. اي ما فهمش هو هذاك البراس هذاك الليتون كيفاش في النيتواج كيف ما شفتو معايا كيفاش باقي نقي ما واش لي بلاكي اور ما كيقولوش كيقولوا كي سي كو جوست دو ليتون واش ان ليتون نافال دو غراند كاليتي ما عرفتش بريف باش باقي نقول لكم هذه المره غادي نديروها بالكوشيه فيف لا فاب ليبر اي تشاو